عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. मुंहिंजा प्यारा दोस्तो, बुज़ुर्गो ऐं भाइरो, हीअ बाबरकत महफ़िल ॿिन्ही जहाननि जे सरदार सुहिणे महबूब मोहम्मद मुख्तार सल्लल्लाहु अलैहि वसल्लम जे मीलाद जी ख़ुशीअ में मल्हाई पई वञे। अकरे जे आशिकान रसूल खे हिन सुहिणी महफ़िल सजाइण ते आउं मुबारक ॾियां थो ऐं मुंहिंजो बि तव्हां वटि अकरे में घणनि ॾींहनि खां पोइ अॼु अचणु थियो आहे। या मुंहिंजी सुस्ती आहे या तव्हांजी सुस्ती आहे? जी तूं त मूंखे ॾाढो थो यादि करी। इंशाअल्लाह जेसीं सिरीअ में साह आहे तेसीं हे मोहबत जो नातो क़ाइमु रहंदो ऐं क़यामत में बि ही असांजी मोहबत ऐं निस्बत वारो रिश्तो क़यामत में बि क़ाइमु हूंदो। महबूब जी आमद जी ख़ुशी ईमान वारा मल्हाईंदा आहिनि। मोमिन बाना ई महबूब जे अचण ते जशन ऐं ख़ुशियूं मल्हाईंदा आहिनि। जीअं ईद ते ख़ुशी थींदी आहे तीअं महबूब जे अचण ते मोमिननि खे ईद खां बि वधीक ख़ुशी थींदी आहे। इन जे करे आशिकान रसूल चवंदा आहिनि त ईद मीलादुन नबी, नबी जे मीलाद जी ईद। के माण्हू चवनि था भई हीअ ईद तव्हां नई ईद पंहिंजी हथ जी ठाही आहे। ईदूं त ॿ आहिनि, हिकिड़ी ईद उल फितर आहे, ईद उल अज़हा आहे। हीअ तव्हां हथ जी ईद ठाही आहे, पर असांजी मजबूरी आहे जो मुसलमाननि वटि ख़ुशीअ जे लाइ वॾे खां वॾो ॾींहुं आहे ईद जो। इन जे करे असां चवंदा ईद जो ॾिहाड़ो, ईद मीलादुन नबी। पर जेकॾहिं इन खां अञा को वॾो लफ़्ज़ असां वटि हुजे हा न त ईद खां बि वॾी ख़ुशी आहे असांखे महबूब जे अचण जी। अञा को ॿियो लफ़्ज़ हुजे हा त असां उहो ॻाल्हायूं हा, पर असांजी मजबूरी आहे जो अहिड़ो ॿियो को लफ़्ज़ असांखे मिले नथो, तॾहिं असां चऊं था त ईद। भला थकिजी पिया आहियो छा? घणी देरि खां जलसो शुरू थियो, 12 बजे, एॾो वॾो टाइम त कोन थियो, 4 थिया आहिनि। हा, नंगर बि कयो अथव, ॻाल्हायो त सही न, मुर्को त सही, खिलो त सही, ख़बर त पवे। हा भई ईअं घुमाटिया वेठा आहियो, मूंखे कीअं ख़बर पए त तव्हांजे लाइ ईद थी आहे या न थी? हिकिड़ा चवनि था ईद न चओ, ईदूं त ॿ आहिनि, पर इन्हनि भोतारनि खे शरीयत, दीन, क़ुरान, हदीस, सुन्नत जी ख़बर ई कान्हे का। जेके चवनि था ईदूं ॿ आहिनि, मुंहिंजा दोस्तो मुसलमाननि जे लाइ ईदूं ॿ न आहिनि। इमाम इब्न माजा रिवायत आणे थो, हबीबन करीमन फरमायो, सोने महबूब मदीने वारे खुद फरमायो त यौमुल जुमुअत ईदुन लना, जुम्मे जो ॾिहाड़ो असांजे लाइ ईद जो ॾिहाड़ो आहे। पोइ महीने में घणा जुम्मा था अचनि? 4 ईदूं त हर महीने थी वियूं। कीअं थो चाचा चवीं त 2 ईदूं आहिनि? پوء 12 مهينا آهن، ان ۾ جمعا گهڻا ٿا اچن؟ جي ڪڏهن 48، ڪڏهن 50، ڇو ته ڪڏهن ڪڏهن 5 جمعا بچي ويندا آهن نه. منهنجا دوستو، اهي 50 عيدون ته اهي ٿينديون هليون. وري 51 کڻي ملائيس عيد الفطر، وري عيد الاضحيٰ ملائيس ته گهڻيون ٿي ويون؟ 52. وري حج جو ڏهاڙو به اسان جي لاء عيد جو ڏهاڙو آهي، 9 ذوالحج، اهو به چئو ته اسان جي لاء عيد جو ڏهاڙو آهي. هاڻي اهو به ملائيس ته گهڻيون ٿي ويون؟ 53. پر انهن سڀني عيدن کان وڏي عيد، وڏي خوشي آهي مصطفيٰ جي ڄمڻ واري عيد. سبحان الله. اها خوشي اهڙي خوشي آ جنهن جي صدقي اسان کي عيد الفطر به ملي. ڀائي عيد ملهائڻ ڪنهن سيکاري؟ مديني واري سائين حضور آيا ته رمضان به مليو، ليلة القدر به ملي، ليلة البرات به ملي، عيد الاضحيٰ به ملي، حج به مليو، محبوب جي هٿئون مليو، قرآن مليو، دين مليو، ايمان مليو، اسلام مليو، عرفان مليو، اسان کي مڪو مليو، مدينو مليو، احڪام مليا، سنت ملي، شريعت ملي، دين مليو، عزت ملي، شان مليو، توکي ماني جو ٽڪر ٿو ملي ته به مصطفيٰ جي صدقي ٿو. سائين فرمائن ٿا، انما انا قاسم و خازن والله يعطي، الله ڏيڻ وارو هوندو آ پر خزانا منهنجي هٿ ۾ آهن، مان خازن آهيان، خازن، خزانچي. انا قاسم، مان محمد خزانن جي ونڊڻ وارو به آهيان. خزانا ته هجن پر ورهائڻ جو به ته آرڊر هجي نه، ونڊڻ جو به ته آرڊر هجي نه. سائين فرمائن ٿا، الله تعاليٰ مون کي خزانا به ڏنا آهن ۽ ورهائڻ جو آرڊر به مون کي ڏنو آهي. سبحان الله، سبحان الله. سائين فرمائن ٿا، اوتيت بمفاتيح السماوات والارض، آسمانن ۽ زمين جي خزانن جون ڪنجون الله تعاليٰ منهنجي هٿ ۾ ڏنيون. خزانن جون ڪنجون رب منهنجي هٿ ۾ ڏئي ڇڏيون. منهنجا محبوب، هاڻي هي منهنجا خزانا وڃي ونڊ، وڃي ورهاء، جنهن کي وڻئي جيترو ڏي. چئو صلي الله عليڪ يا محبت سان پڙهو صلي الله عليڪ يا رسول الله. اهو محبوب اسان کي مليو 12 ربيع الاول تي، ته اهو وار اسان جي لاءِ وڏي کان وڏي خوشي جو وار آ. اها خوشي ملهائڻ مومن ٻانهي جو حق آ ته پنهنجي محبوب جي اچڻ تي خوشي ملهائي. الله ٿو فرمائي ته قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا. او منهنجا سهڻا حبيب، پنهنجي امت کي چئي ٻڌاءِ ته جي توهان کي الله جو فضل ملي، جي توهان کي الله جي نعمت ۽ رحمت ملي ته ان جي ملڻ تي توهان خوشي ملهائيندا ڪيو. ان خوشيءَ ۾ اگر خرچ ڪيو ٿا، هو خير مما يجمعون، جيڪي گڏ ڪري رکن ٿا انهن جي گڏ ڪري رکڻ کان توهان جو خرچ ڪرڻ ڀلو آ. چئو صلي الله عليه صلي الله عليك يا محبت سان پڙهو صلي الله عليڪ يا منهنجا دوستو منهنجي سهڻي حبيب جي اچڻ تي خوشي ملهائڻ ڪي ماڻهو چون ٿا ته اهي اها خوشي ملهائڻ بدعت آ ناجائز آ اصحابن ڪونه ملهائي هئي مڪي وارن ڪونه ملهائي هئي هي توهان ايجاد ڪئي آ توهان اها عيد ٺاهي آ حضور جي دور ۾ اها خوشي نه ٿي هئي اچ ته مان توکي حديث مان دليل ڏيان ته حضور جي ڄمڻ تي مڪي ۾ ڪيئن خوشيون ٿيون هيون. اڃا به هيانء نه ٺريو. وري وري به چئو سبحان الله. محبوب جي اچڻ تي ڪيئن خوشيون ٿيون هيون. اچ سهڻي حبيب جي آمد تي منهنجي محبوب جي حبدارن ڪيئن خوشين جا جشن ملهايا هيا. حديث آ، نعيم بن حماد محدث روايت ٿو ڪري، حديث کي روايت ڪرڻ واري حضرت مولا علي جي نياڻي حسنين ڪريمين جي ڀيڻ. حضرت بي بي فاطمة الزهرا جي ٻچڙي، سيده فاطمة الزهرا جي نياڻي حضرت بي بي زينب ٿي روايت ڪري. ڪير بي بي زينب جيڪا ڪربلا جي سفر ۾ منهنجي سهڻي حسين جي ساٿياڻي هئي. اها بي بي زينب سائڻي روايت ٿي ڪري ته مون پنهنجي بابي حضرت علي کان ٻڌو، حضرت علي ٿو فرمائي ته مون پنهنجي بابي جناب ابو طالب کان ٻڌو، ابو طالب ٿو چوي ته مون حضور جي جيجل امان بي بي آمنه سائڻ کان ٻڌو. امان آمنه سائڻ نبي جي جيجل امان ٿي روايت ڪري، ان آمنة بنت وهب لما ولدت النبي صلي الله عليه وسلم جاءه عبد المطلب، جيڏي مهل حضور جي گهر ۾ امان آمنه جي گهر ۾ مديني واري سائين جي ولادت ٿي، حضور جي آمد ٿي ته حضور جي ڏاڏي عبدالمطلب کي خبر پئي آ ته منهنجي مرحوم پٽ عبدالله جي گهر ۾ چنڊ جهڙو ٻچو ڄائو آ. ڇو ته حضور اڃا پنهنجي امان جي پيٽ ۾ ئي هيا ته جيجل امان آمنه سائڻ جي بطن ۾ هيا ته بابو سائين عبدالله دنيا تان پردو ڪري ويو. حضور عليه الصلوة والسلام جن امان جي پيٽون ڄاوا ته يتيم جر يتيم هيا. جيڏي مهل سهڻي حبيب جي ولادت ٿي، عبدالمطلب کي خبر پئي ته منهنجو پٽ عبدالله ته موجود ناهي پر انهي جي گهر ۾ پٽڙو ڄائو آ. تڪڙو تڪڙو عبدالمطلب بي بي آمنه جي گهر ۾ آيو. ڇا ڏسي ته مصطفيٰ جو چهرو ائين روشن آ جيئن چوڏهين جو چنڊ چمڪندو آ. ڏسي نور ڀريو چهرو، سهڻيون سرمي ناڪ اکيون. ڏسي نور ڀريو چهرو، سهڻيون سرمي ناڪ اکيون. چيو هر ڪنهن سهڻن جو سالار اچي ويو آ. امان آمنه جي گهر ۾ سردار اچي ويو آ. سڀ دل سان درود پڙهو، دلدار اچي ويو آ. سبحان الله جناب عبدالمطلب ڇا ڪيو جو حبيبن ڪريمن کي کڻي ڀاڪر پاتئين. فاخذه وقبله ۽ مديني واري سائين کي مٺڙيون ڏيڻ لڳو، چمڙيون ڏيڻ لڳو، پيار ۽ شفقت ڪرڻ لڳو. جيڏي مهل عبدالمطلب محبوب کي ڀاڪر پاتو آ، اوڏي مهل حضرت ابو طالب به بيٺو هجي. ڪير ابو طالب؟ حضرت مولا علي جو بابو سائين ابو طالب بيٺو آ. حضور عليه الصلوة والسلام جن کي کڻي ۽ ابو طالب جي حوالي ٿو ڪري، چوي ٿو اي منهنجا پٽ ابو طالب، منهنجا پٽ ته 10 ڄڻا ٻيا به آهن، پر ٻين کي ڪونه ڏيندس، محمد مصطفيٰ تنهنجي حوالي ٿو ڪيان. مان ڪراڙو آهيان، مان مرڻ ڪنڌي آهيان، متان دنيا تان هليو وڃان، منهنجي محمد کي تون پرورش ۽ پالنا ڪجانء، منهنجي نبي سهڻي جي تون پرگهور ڪجانء. او ابو طالب، هي منهنجو ٻچو عام ٻچو نه ٿئي، پر ٻڌ، ان لابني هذا شأن عظيم اهڙو وقت ايندو جو منهنجي هن ٻچڙي جو عظيم شان ٿيندو، مشرق مغرب ۾، اتر اوڀر ڏکڻ اولهه چئني ڏسن ۾ منهنجي محمد جي واکاڻ جا چرچا ٿي ويندا. سبحان الله زمين ۾ هن جي واکاڻ هوندي، آسمان ۾ هن جي واکاڻ هوندي. او ابو طالب! هن ٻچي جي سنڀال لهجانء، منهنجي محمد مصطفيٰ کي پنهنجي ساهه ۾ سانڍجانء. منهنجا دوستو! پوء اها وصيت ڪري پوء حضرت. عبدالمطلب محبوبن جي ڏاڏي حڪم ڏنو، ثم امر فنحرت الجزائر وذبحت الشاة. عبدالمطلب حڪم ڏنو ته منهنجا جيڪي به اٺ آهن اڄ انهن سڀني کي ذبح ڪيو، جيتريون به ٻڪريون آهن مصطفيٰ جي ميلاد جي خوشيء ۾ ٻڪريون به ذبح ڪيو، اٺ به ڪهو، خيرات به ڪيو. واطعم اهل مڪة ثلاثا حضور جي ميلاد جي خوشيء ۾ ٽن ڏينهن تائين پوري مڪي وارن کي دعوت ڪري کارايائين. سبحان الله تو هڪڙي ڏينهن ميلاد جي خوشي ملهائي، هڪڙي ڏينهن تو خوشي ملهائي، پر منهنجي محبوب جي ولادت تي سائين جو ڏاڏو ٽن ڏينهن تائين مصطفيٰ جي آمد جا ننگر پي تقسيم ڪيائين. سبحان الله ثم نحر في ڪل شعب من شعاب مڪة جزورا مڪي جون جيڪي به گهاٽيون هيون، واديون هيون، ماٿريون هيون، هر وادي جي اندر، هر محلي جي اندر، هر پاڙي جي اندر، هر گهاٽ جي اندر ٻڪريون ڪٺيون ويون، اٺ ڪٺا ويا. منهنجا دوستو پوري مڪي ۾ ٽن ڏينهن تائين منهنجي دلبر نبي جي ميلاد جا ننگر پي تقسيم ٿيا. سبحان الله منهنجا دوستو لا يمنع منه انسان ولا سبع ولا طائر. محبوب جي ميلاد جو ننگر ماڻهن کي ته کارايو ويو پر جانورن کي به کارايو ويو. جانور جنهن کي جهڙي شيء جي خوراڪ کتي ٿئي. عبدالمطلب سردار هيو مڪي جو، حڪم ڏنئي ته جانورن کي به ننگر ڪرايو ته پکين کي به ننگر ڪرايو. ولا طائر، ڪو به پکي اهڙو نه بچو. حڪم ڏنئي ته جيڪي ميدان آهن، ڳوٺ آهن، جبلن جون چوٽيون آهن، انهن تي داڻا ڇٽي ڇڏيو، پاڻي جا ٿال ڀري رکو ته محمد جي ميلاد جو ننگر انسان ته کائن پر پکي پکڻ به کائن. ها چون ٿا ته حضور جي دور ۾ ته ميلاد ٿيو ئي ڪونه هيو. تو قرآن پڙهه ته خبر پوي نه، حديث پڙهه ته خبر پوي نه ته ڪيئن ميلاد عاشقن ملهايو هيو. چئو صلي الله عليڪ يا رسول الله سلم عليڪ يا. جيتري جماعت آهي ايترو آواز اچي. چئو صلي الله عليڪ يا سبحان الله. مخزوم بن هاني المخزومي روايت ٿو ڪري ته جنهن رات لما ڪان ليلة ولد فيها رسول الله صلي الله عليه وسلم، جيڪا محبوب جي ميلاد واري رات هئي. ڪهڙي رات هئي؟ مصطفيٰ جي آمد واري رات هئي. ان رات ۾ ارتجس ايوان ڪسريٰ وسقطت منه 14 شرافة. با جيئن هينئر آمريڪا سپر پاور ٿو سڏجي نه، ان دور ۾ ٻه سپر پاور هيا، هڪڙو ايران جو ڪسريٰ، ٻيو روم جو قيصر. منهنجا دوستو، اهي وڏيون بادشاهتون سڏبيون هيون، پاورفل حڪمران سڏبا ها. جيڏي مهل ميلاد واري رات ٿي آ، ڪسريٰ بادشاهه، ايران جو بادشاهه، پنهنجي محل ۾ ويٺو هيو ته اوچتو محل ۾ لوڏا پئجي ويا، زلزلو اچي ويو، 14 ڪنگرا ڪري پيا. پٽ، اڄ 1438 هجري آ، هيڏو زمانو گذري ويو آ، پر ڪسريٰ جو محل اڃا تائين به ايران ۾ بيٺو آ. هينئر اهو حصو عراق ۾ شامل آ. مان پنهنجي اکين سان ڏسي آيو آهيان، اهو جيڪو ڪسريٰ جو محل هيو، ان جا جيڪي 14 ڪنگرا ڪريا ها، اهي اڄ تائين به ڪريا پيا آهن. مان پنهنجي اکين سان ڏسي آيو آهيان. سبحان الله، مصطفيٰ جو اهو معجزو دنيا وارن کي ڏيکارڻ جي لاء الله اڄ به قائم رکيو آهي. ڪنگرا ڪري پيا، ان جا ڪوٽن ڪڙن ۾ زلزلا اچي ويا. ڪسريٰ پڇڻ لڳو، هي ڇا جا لوڏا آهن؟ هي ڇا جي ڪري منهنجا ڪنگرا ڪري پيا آهن؟ جيڪي ڀوپا هيا، ڪاهن هيا، جيڪي منهنجا دوستو نجومي هيا، انهن کي گهرائي پڇڻ لڳو آ ته هي ڇا جي ڪري زلزلا اچي ويا آهن؟ منهنجي بت اونڌي منهن ڪري پيا آهن. اهي نجومي چوڻ لڳا، او ڪسريٰ، خبر نه اٿئي ته اڄ مڪي ۾ محمد مير آيو آ، مديني وارو سائين آيو آ، جيڪو تنهنجي ڪسريٰ جي انهي تاج ۽ تخت کي ختم ڪندو، قيصر جون بادشاهيون ختم ٿينديون، تنهنجي ڪسريٰ جي ڪنگرن جي مٿان محمد مصطفيٰ جو جهنڊو کڙڪندو. सुभान अल्लाह। मुंहिंजा दोस्तो, किसरा पुछे थो त उहो मोहम्मद केरु आहे, किथे उनजी विलादत थी आहे, उनजो नालो छा आहे? त उहे ॿुधाइनि पिया त आसमानी किताबनि में लिखियल आहे त हीअ राति 12 रबीउल अव्वल 571 ईसवी सूमर जो सुबुह जो वक़्तु रबीउल अव्वल पहिरीं बहार। इहो तौरात में, ज़बूर में, इंजील में लिखियल आहे त इन राति नजमे मुहम्मदी उभरंदो, मोहम्मद मुस्तफ़ा जो सितारो उभरंदो, अहिड़ो उभरंदो जेको सॼी दुनिया ते छाइजी वेंदो। सुभान अल्लाह। मुंहिंजा दोस्तो, साईं फरमाइनि था, मदीने वारे साईं फरमाइनि था त अल्लाह मूंसां वाइदो कयो आहे त केसर जा जेके ताज ऐं तख़्त आहिनि ऐं किसरा जा जेके कंगण आहिनि, किसरा जा जेकी सोन ऐं चांदियूं आहिनि, से मुंहिंजे ग़ुलामनि जे पेरनि में निछावर थींदा। फारूक आज़म जो दौर आयो, उहे ॾिहाड़ा आया जो बराबर किसरा जो ताज, किसरा जा कंगण ऐं मुंहिंजा दोस्तो केसर जा सोन ऐं चांदियूं मुंहिंजे दिलबर मोहम्मद करीम जे ग़ुलामनि जे कदमनि में रब निछावर कया। सुभान अल्लाह। मुंहिंजा दोस्तो, दुनिया में जेतिरा बि नबी आया, पैगंबर आया, सभु बरहक सच वारा, हक वारा, पर महबूब जे अचण सां हड़नी जा दीन मनसूख थी विया, हड़नी जा हुक्म मनसूख थी विया। हाणे जे हुक्म जारी आहे त मोहम्मद मुस्तफ़ा जो, जे बादशाह त दिलबर मोहम्मद करीम जी, जेकॾहिं इज़त ऐं ताज ऐं तख़्त आहे त मुंहिंजे लजपाल मोहम्मद करीम जो, जे बादशाही आहे त मदीने वारे ताजदार जी आहे। दुनिया जा बादशाह अॼु बि दिलबर नबी जे दर जा सलामी। कल तव्हांजो जेको सॼे पाकिस्तान जी फ़ौज जो कमांडर चूंडियो आहे न, बाजवा साहिब, कल मूं ॾिठीमांसि तस्वीर, हबीबनि जे अॻियां हीअं गाटो झुकाईंदो। हिते 6 लख फ़ौज जो कमांडर आहे, दुनिया जी पावरफुल फ़ौज, पाकिस्तान जी मज़बूत तरीन फ़ौज जो कमांडर आहे, जंहिंजे हुक्म ते लखें फ़ौज लड़ण जे लाइ तयार बीठी आहे। हिते कमांडर इन चीफ आहे, पर हुते मोहम्मद जे दर जे अॻियां गर्दन झुकाए बीठो आहे। सुभान अल्लाह। दुनिया जा बादशाह रमज़ान में अल्लाह ताला हर साल हाज़िरी नसीब कंदो आहे। रमज़ान जे महीने में तूं बि हली ॾिसजांइ, केॾी महिल मिस्र जो सदर बीठो आहे, केॾी महिल अफ़ग़ानिस्तान जो सदर बीठो आहे, केॾी महिल इंडोनेशिया जो बादशाह बीठो आहे, केॾी महिल पाकिस्तान जो वज़ीर आज़म, हर को बादशाह हुन दर ते बाहूं ॿधियूं बीठो आहे। मोहम्मद बुविद बादशाह हकीकी, हम बादशाह गदाए मोहम्मद, मिठो मोहम्मद हकीकी बादशाह हुआ, दुनिया जा हड़ई बादशाह मुझे दिलबर मोहम्मद करीम जा दर्जा नौकर ऐं ग़ुलाम। पर जेके हिते नथा मञनि, ईसाई आहिनि, यहूदी आहिनि, सिख आहिनि, नसारा आहिनि, जैन आहिनि, बदमज़हब आहिनि, बुद्ध मत वारा आहिनि, हिंदू मत वारा आहिनि, हिते नथा मञनि, पर क़यामत जे ॾिहाड़े हर को मञंदो त मोहम्मद सभिनी जो सरदार। अकरे वारा उहो ॾिहाड़ो ईंदो जंहिं ॾिहाड़े ते रब अॻियनि पोयनि खे गॾु कंदो। हे हिंदू बि ईंदा, हेॾो वारो हे वाणिया बि ईंदा, हो बुद्ध मत वारा बि ईंदा, हे ईसाई मग़रब वारा बि ईंदा। हिकिड़े हशर जे मैदान में पूरी मखलूक़ात खे रब गॾु कंदो, अॻियां पोयां, नंढा वॾा, मर्द औरतूं, जिन इंसान मलाइक सभु हिकिड़े मैदान हशर में गॾु थींदा। पोइ रब फरमाईंदो, मुंहिंजा महबूब, عسيٰ ان يبعثڪ ربڪ مقاما محمودا، اڄ توکي مقام محمود تي اوچي جاء تي بيهاريان ٿو. پٽ هيڏي مون ڏي ڌيان ڏجو، هيئن الله جي ڪرسي لڳندي، ڪرسي رب جي، رب جي ڪرسي عدالت جي لڳندي ۽ ان جي ساڄي پاسي ڏانهن هڪڙو اوچو مقام هوندو. سائين فرمائن ٿا، ان مقام تي صرف هڪڙي ذات بيهندي بس، ٻئي جي بيهڻ جي گنجائش نه هوندي، جاء ئي هڪڙي هوندي. پٽ هيڏي ڏسو، مون ڏي ڏسو، هاڻي هي ڪرسي آهي نه، هيء ٺهيل ئي هڪڙي ماڻهو جي لاء. هاڻي جي هي مولوي چئي ته مان به ويهان گڏجي، جي هتي هن هڪڙي ڪرسي ۾ ٻه ماپي سگهنداسين؟ ڪونه ماپي سگهنداسين. اهو مقام محمود رب ٺاهيو ئي ائين آ جو ان تي هڪڙي ذات بيهندي. سائين فرمائن ٿا اها ذات مون محمد ڪريم جي هوندي. جيڏي مهل سهڻا حبيب مقام محمود تي فائز ٿيندا ته سڀني جون نگاهون دلبر محمد جي مکڙي تي لڳل هونديون. هاڻي ڏسو نه هي ڪيڏو وڏو اجتماع آ، ڪيترا جلسي ۾ ماڻهو آهن، پر نظر سڀني جي هوڏي ڪرسي ڏي آ، جيڪو بيان ٿو ڪري انهي کي ويٺا ٿا ڏسو. سڀني جي نظر ڪرسي واري ڏي آ. قيامت جو ڏهاڙو ٿيندو، سڀني جي نظر مصطفيٰ جي چهري ڏي هوندي. سائين فرمائن ٿا، ٻڌو، اڪري وارا ڪن کولي ٻڌو، ان ڏهاڙي تي حبيبن فرمايو ته ڪا به اهڙي زبان نه بچندي جنهن زبان تي مون محمد جي واکاڻ نه هجي. هر زبان تي منهنجي تعريف هوندي. ڪو چوندو واهه مصطفيٰ تنهنجو مقام، ڪو چوندو واهه مصطفيٰ تنهنجو حسن، ڪو چوندو واهه مصطفيٰ تنهنجو مان ۽ مرتبو. پر ڪا زبان اهڙي نه هوندي جيڪا لڄپال محمد جي واکاڻ نه ڪري. هاڻي هينئر ڏسو نه هڪڙا سبحان الله چون ٿا، ٻين کي وات ۾ مڱ آهن. ها جن کي وات ۾ مڱ آهن اهي نه ڳالهائن، باقي جن کي الله زبان ڏني آهي سي چئو سبحان الله. جن کي ڳالهه وڻي آهي، مصطفيٰ جو شان وڻيو آهي، سو چوي سبحان الله. سبحان الله منهنجا دوستو، ان ڏهاڙي تي هر زبان تي هر انسان، هر ملائڪ، هر نبي، هر رسول، هر بادشاهه، هر امير، هر تاجر، هر تونگر، هر زبان تي هڪڙي تعريف هوندي، واهه مصطفيٰ تنهنجو شان. حسين چهرو ۽ لال لبڙا، ائين گلن ۾ گلاب ناهي. او جان جانا، او شاهه شاهه، جڳن ۾ تنهنجو جواب ناهي. مٺا تون ماهي مليح آهين، سخا ۾ سج کان به سجي آهين. سوالي خالي ڇڏيو هجي تو، ائين لکيو ڪنهن ڪتاب ناهي. او جان جانا، او شاهه شاهه، جڳن ۾ تنهنجو سائين جواب ناهي. سبحان الله. سچي ٻڌايانو، مان قسم سان ٿو چوان، مان آيس پئي مٿي ۾ ڏاڍو زور هو، مان چيو اڄ واعظ ڪري ڪونه سگهندس، ڏاڍو مٿي ۾ زور هو، پر جيڏي مهل اچي ويٺو آهيان، محبوب جي واکاڻ ڪئي اٿم، خدا جو قسم آ مون کي زور ڇڏي ويو، قسم آ مان ٺيڪ ٿي ويو آهيان. محبوب جي واکاڻ ڪرڻ سان، ٻڌڻ سان عشق وارن جون دليون ٺري پونديون آهن، ڏک لهي ويندا آهن، غم ميٽجي ويندا آهن. حسين چهرو ۽ لال لبڙا، ائين گلن ۾ گلاب ناهي. جڏهن نهاري کلي کيڪارين، دليون هزارين حبيب ٺارين، جڏهن نهارين کلي کيڪارين، دليون هزارين حبيب ٺارين، جهلڪ ڏٺي جي مٺا اوهان جي، حشر جو ان تي حساب ناهي۔ الله ڪري شل اسان سڀني کي مديني واري جو ديدار ٿئي۔ الله ڪري شل سڀني کي زيارت سهڻي نبي جي نصيب ٿئي۔ کپيو ديدار؟ محبوب جو ديدار کپيو؟ ها ها، جي ديدار کپئي نه ته پوء سهڻي نبي جو ميلاد ملها، خوشيون ملها، درود گهڻو پڙهه، صلي الله جي جهونگار ۽ تنوار جاري رک، محبوب جي مٿان درود ۽ سلام جي تنوار جاري رک، اها گهڙي ايندي جو مديني واري جو توکي به ديدار ٿي ويندو۔ چئو صلي الله عليڪ يا رسول الله، وسلم عليڪ يا حبيب الله۔ محبت سان صلي الله عليڪ يا رسول الله، وسلم عليڪ يا مومنو، خوشيان مناؤ، کملی والا آ گیا۔ سبحان اللہ۔ کملی والا آ گیا جی، کملی والا آ گیا، مومنو خوشیاں کملی والا آ گیا۔ منافق نه ملهائيندئي، منافق نه ملهائيندا، بيمان نه ملهائيندا، ايمان وارا مصطفيٰ جي اچڻ جي خوشي ملهائيندا۔ فلڪ ڪي نظارو، زمين ڪي بهارو، خوشي سڀ منائو، حضور آ گئي، حضور آ گئي، حضور آ گئي، حضور آ گئي۔ خوشي جو اظهار ڪر، هٿ لوڏي چئو حضور آ گئي، حضور آ گئي، حضور آ گئي۔ اٺو غم ڪي مارو، چلو بي سهارو، خبر يي سنائو، حضور آ گئي۔ انوکا نرالا وہ ذیشان آیا، وہ سارے رسولوں کا سلطان آیا، انوکھا نرالا وہ ذیشان آیا، وہ سارے رسولوں کا سلطان آیا۔ ارے کج کلاؤ، ارے بادشاہو، نگاہیں جھکاؤ، حضور آ گئے، حضور آ گئے، حضور آ گئے۔ دل ٹھرے وتی یا نتھی ٹھرے؟ سبحان اللہ۔ دل خوش تھی یا نتھی؟ حضور آ گئے، حضور آ گئے، حضور آ گئے۔ ہوا چار رحمتوں کا بسیرا، اجالا اجالا سویرا سویرا۔ سبحان اللہ۔ ہوا چار رحمتوں کا بسیرا، اجالا اجالا سویرا سویرا۔ حلیمہ کو پہنچی خبر آمنہ کی، میرے گھر میں آؤ حضور آ گئے، मेरे घर में आओ, हुजूर आ गए, हुजूर आ गए। हवाओं में जज्बात हैं मरहबा के, फजाओं में नगमात सल्ले अला के। सुभान अल्लाह। दरूदों के गजरे, दरूदों के गजरे, सलामों के तोहफे, गुलामों सजाओ, हुजूर आ गए, हुजूर आ गए। महबूब अची विया, छोरनि जो छपर बणिजी आया, ग़रीबनि जा ग़मख़्वार बणिजी आया, मिसकीननि जा मददगार बणिजी आया, अकरे वारा तुंहिंजे मुंहिंजे लाइ रहमत जी छांव बणिजी आया। सुभान अल्लाह, सुभान। अॼु बि महबूब जी छांव थी, न त जेके तुंहिंजा मुंहिंजा लछण आहिनि, मां बि तुंहिंजे हिते पिते खां वाक़िफ़ आहियां। मूंखे ॾाढी अञा मसल थी जो ओकिरे में अचणु पियो आहियां। तव्हांजे मां इते पिते जो वाक़िफ़ आहियां, मूंखे ख़बर आहे तुंहिंजे प्रकारनि जी, पर जेकॾहिं अॼु बि ढक ढकियल अथई त मदीने वारे जे सदके। अॼु बि रब पनाह जो पर्दो न हटायो आहे, बाझ जो गुड़ो न लाथो आहे। इहो सबबु कहिड़ो आहे जो अॼु बि मदीने वारो रोई रोई दुआ थो घुरे, मौला मुंहिंजे अकरे वारनि जी पारत अथई, मौला मुंहिंजे मांझू वारनि जी पारत अथई, मुंहिंजे हिंद सिंध वारनि जी पारत अथई। हबीबनि जूं दुआऊं आहिनि जो ख़ुदा जे ॾंबर खां बची। रब चाहींदो आहे त मां मुजरिमनि ऐं गुनहगारनि ते अज़ाब मोकिलियां, उन्हनि जे बदअमली जी सज़ा ॾियां, पर रब फरमाए थो वमा कान अल्लाहु लियुअज़िबहुम व अंत फीहिम। हबीब कीअं अज़ाब कयां जो तूं वेठो, तुंहिंजे तुंहिंजे शफ़क़त भरिए उन हथनि खे ॾिसां थो त मुंहिंजा आयल अज़ाब वापसि हटाए। मिठा अॼु बि उन सुहिणे नबी जी असांजे मथां रहमत जी निगाह आहे जो बचा पिया आहियूं। हिकिड़ो वली सगोरो अल्लाह जो साले बानो मदीना मुनव्वरा में 2 साल अॻु में जी ॻाल्हि आहे, मुलाक़ात थी, पर वली सगोरो ॾाढो रुनो, ॾाढो रुनो। मूं पुछियोमांसि, साईं एतिरो अॼु रो छा पिया? वेतर बि वधीक रुनो। वो हुजूरी वारो माण्हू आहे, वो वली महबूब जी बारगाह में वञण वारो माण्हू आहे, ॾाढो रुनो पियो। मूं पुछियोमांसि, साईं छो था रो? चई बसि पुछो न। मूं चयो न ॿुधाए छा छा सबबु आहे रोअण जो? चई अॼु राति महबूबनि करीमनि जी मूंखे ज़ियारत थी, पर मूं ॾिठो त सुहिणा हबीब ॾाढो रोअनि। हबीबनि जे मुबारक अखियुनि मां लुڙڪ। मूं पुछियो या रसूल अल्लाह कुर्बान वञा महबूब छो रो? पाण फरमाए मुंहिंजे उम्मत जे बदअमलियुनि खे ॾिसी मूंखे रोअण। उम्र सारी गुनाहनि में विञायम या रसूल अल्लाह, करे सो तो कसे कच जो विहायुम या रसूल अल्लाह। वही जवानी आई पीरी तबील जकान का पेई, वारे विख खे अञा अॻिते वधायुम या रसूल अल्लाह। उम्र सारी गुनाहनि में विञायम या रसूल अल्लाह। चओ सल्लल्लाहु अलैहि। सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह। मिठा गुनाह असीं हिते कयूं ऐं महबूब हुते असां जे लाइ दुआऊं पिया घुरनि। हे उन सोणे जूं दुआऊं थई जो अॼु बचो, हे उन महबूब जूं निगाहूं आहिनि जो ख़ुदा जे ॾम।